مرحبا بكم في رابع درس للقبائلية. Welcome to the fourth lesson of تقبيلية. الدرس الرابع الطبيعة. Fourth lesson nature. تمسيرت ويسكوز أجاما. Vocabulary. أجاما أجاما أجاما. الطبيعة. أجاما nature. أحشيش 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 أحشيش. العشب grass. تزطى تزطى تزطى. شجرة tree. تزديت تزديت تزديت. نخلة palm tree. أزرو أزرو أزرو. صخرة a big rock. طبلات طبلات طبلات. حجر a rock. أخل أخل أخل. التربة dirt. تجدي تجدي تجدي. الرمل sand. إجني إجني إجني. السماء sky. تسليث نونزار تسليث نونزار تسليث نونزار. قوس قزح a rainbow. أسيغنا أسيغنا أسيغنا. السحب clouds. إثري إثري إثري. النجم a star. أيور أيور أيور. القمر a moon. فيزيري فيزيري فيزيري. ضوء القمر moonlight. إطيج ثفوكث إطيج ثفوكث. الشمس a sun. يلل يلل يلل. البحر the sea. فيجزيرث فيجزيرث فيجزيرث. الجزيرة Iceland. أذرار أذرار أذرار. جبل a mountain. أذفل أذفل أذفل. الثلج snow. أغفور أغفور أغفور. المطر the rain. ثججيكث ثججيكث ثججيكث. وردة flower. ثلونت ثلونت ثلونت. الفضاء galaxy. ثمس ثمس ثمس. النار fire. أمان أمان أمان. الماء water. أضو أضو أضو. the wind. ماذا تعني هذه الكلمات؟ What does these words means? Can you read this word? هل بإمكانك قراءة هذه الكلمة؟ أجمع الطبيعة. The next word
أذفل. أذفل. ماذا عن هذه الكلمة؟ أغفور. أغفور الذي تعني المطر. The rain. أغفور. What about this word? What about this word? أمام. Water. In this word, it's أذرار. أذرار. mountain. الجبل. أذرار. آخر كلمة. the last word, إطيج, which means the sun. إطيج الذي تعني الشمس. شكرا للمتابعة. لا تنسى استعمال الكويز في الرابط أسفل الفيديو. Thanks for watching, and please do not forget to use the quiz on the link below the video. Thank you.